ايرنڊي جو تيل يا ڪيسٽر آئل ايرنڊي ٻوٽي جي ٻج مان ڪڍيو ويندو آهي. جيتوڻيڪ ان ٻوٽي جو ٻج ريڪن اينزائم جي ڪري زهريلو هوندو آهي پر تيل ڪڍڻ واري عمل دوران ان جا زهريلا اثر ختم ٿي ويندا آهن. ايرنڊي جو تيل هزارين سالن کان پنهنجي شفا واري خاصيتن جي ڪري مشهور آهي. اهو تيل عام طور تي مختلف کاڌن ۾ دوا طور، خوبصورتي واري شين ۽ مختلف بيمارين جي علاج واري دوائن ۾ استعمال ٿيندو آهي. ڪيترن ئي ماڻهن کي ايرنڊي جي تيل جي فائدن جي خبر نه هوندي پر ان جا انتهائي حيران ڪندڙ فائدا آهن جن بابت اڄ اسان اوهان کي ٻڌائينداسين. مصر جي آڳاٽي دور جا ماڻهو ايرنڊي کي ديا ٻارڻ، چمڙي ۽ اکين جي مسئلن لاء گهريلو علاج طور استعمال ڪندا هئا. جڏهن ته ايرنڊي اڄ به چمڙي، وارن ۽ قبضيء جهڙي مسئلن لاء بهترين علاج طور استعمال ڪئي ويندي آهي. ايرنڊي جو تيل آنڊرن جي چوڌاري مواد کي متحرڪ ڪندو ۽ آنڊرن جي صفائي ڪرڻ ۾ وڏي مدد ڏيندو آهي. اهو قبضيء جو تمام بهترين ۽ تڪڙو علاج آهي. ايرنڊي جو تيل استعمال ڪجي ته اهو ريڪينولڪ ايسڊ خارج ڪندو آهي جيڪو آنڊرن ۾ جذب ٿئي ٿو ۽ جلاب جو ڪم ڪري ٿو. جڏهن ته ان جو ٿوري مقدار ۾ استعمال انتهائي ضروري هوندو آهي. هڪ چانهه واري چمچي کان وڌيڪ ايرنڊي جي تيل جو استعمال پيٽ ۾ تڪليف جو سبب بڻجي سگهي ٿو. ايرنڊي جي تيل ۾ موجود ريڪينولڪ ايسڊ موئسچرائيزر جو ڪم ڪندو آهي ۽ اهو چمڙي جي گهم کي برقرار رکي ٿو. اهو چمڙي جي مٿين سطح کي پاڻي جي کوٽ کان به بچائيندو آهي. اهو ئي سبب آهي ته ان جو استعمال خوبصورتي واري شين ۾ به ڪيو وڃي ٿو. ايرنڊي چهري کي نرم، پرڪشش ۽ چمڪندڙ بڻائيندي آهي. نه رڳو ايترو پر ڪيسٽر آئل چمڙي ۾ گهرائي سان جذب ٿي ان کي اندران به محفوظ ۽ مضبوط بڻائي ٿو، جنهن سان چهري تي موجود داغ، ڌٻا، موهيڙا ۽ کڏا ختم ٿي وڃن ٿا. ايرنڊي جو تيل زخم ڀرڻ واري دوائن ۾ به وڏي پيماني تي استعمال ٿئي ٿو. اهو ٽشوز جي واڌ ويجهه کي تيز ڪري انفيڪشن جا خطرا گهٽائيندو آهي. ان تيل ۾ سوڄ خلاف خاصيتون به آهن جنهن جي ڪري اهو جسم جي مختلف سورن مان ڇوٽڪارو ڏياري جسم جي سوڄ کي ختم ڪري ٿو. ان تيل کي زخم، سور ۽ سوڄ واري جاء تي سڌيء ريت لڳائي سگهجي ٿو. اهو چمڙيء جي بيماري، چنبل ۽ سورياسس لاء پڻ فائديمند هوندو آهي. ايرنڊي جي تيل جو وڏو فائدو اهو به آهي ته اهو هر حوالي سان وارن جي صحت لاء تمام فائديمند آهي. اهو تيل وارن لاء قدرتي ڪنڊيشنر ثابت ٿيندو آهي، خاص ڪري خشڪ، رکي ۽ خراب وارن لاء تمام ڪارائتو آهي. ايرنڊي جو تيل ٽٽندڙ ۽ ڇڻندڙ وارن جي علاج لاء به بهترين هوندو آهي. ان لاء رات جي وقت ٿوري مقدار ۾ اهو وارن کي مکي صبح جو صاف ڪري ڇڏجي. ان تيل جو لڳاتار استعمال گنجي مٿي تي وار آڻڻ لاء بهترين ثابت ٿيندو آهي.